أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم अलैकुम नहीं बेटा अलैहिम है। وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. وإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. أتى ربكم أن يرحمكم وإن أدتم أدنا وجعلنا جهنم للكافرين حسيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقسم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. यहाँ से दोबारा करें या अक़वामु ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذاب. जी माशाअल्लाह बारकल्लाहु फ़ीहा। जी ये हमारी कराची से बहन थी जो हाउस वाइफ हैं, 2 बच्चे हैं। साल पहले इनकी कॉल आई कि बाजी मंजिल की दोहराई करनी है। मैंने कहा जी इंशाल्लाह ज़रूर। कहा तो बाजी टाइम कैसे निकलेगा, बच्चे नहीं पढ़ने देते। तो मैंने कहा आप इरादा बनाएं, इंशाल्लाह अज़्ज़ वजल अल्लाह पाक खैर फरमाएंगे। तो 3 महीने पहले मेरी बहन ने शुरू किया।